السلام علیکم واجہ پسند۔ وعلیکم السلام، شفیع محمد جوڑ وشے؟ الحمدللہ تو وش جوڑے؟ شکر ہے حال کا۔ مرچی روڈ سرا نشتگے؟ ما روگے کراچی آ۔ ماشاءاللہ کراچی آ روگے۔ آؤ۔ ماشاءاللہ ٹکٹ گپتا؟ ما مالا اوکے کتا ہو۔ کجام ٹرانسپورٹ؟ آزاد دشت۔ آزاد دشتا، آؤ، ہاں؟ آؤ۔ واجہ ما ہو ٹکٹ کتا آزاد دشتا۔ آؤ۔ بلے تئی سیٹ نمبر واجہ چچکے؟ منی درمیان ایک کتا۔ تئی درمیان او، ایگی۔ تئی نمبر۔ منی پدا میں استاد پشتے گی۔ تئی شتری کتا۔ او، نمبر زانے گپ چی ایں؟ ہاں۔ نو ما پدا حیال کو رندا کہ استاد پشت نندا وش نہیں کہ روڈا من گندم منی سر چکر ری۔ ہاں، ما پدا درمیان نندا منی موڑا نہیں۔ گڑا ٹکٹ مٹ نہ کنے گوں؟ بلے، یو شرے کارے۔ ہاں۔ کہ دیما مردم نندے کم پولوشن توکا بی۔ سفر ہے۔ وشتری۔ اے نکا چما کا مردم۔ ہاں۔ ہاں۔ ہاں، راست۔ بزی گڑا۔ اے چما کا بنے دیر سیٹا۔ تو برے تر جوس تے وارے نا۔ نورا۔ آؤ۔ سلامت بات۔ تو بات شرے کارے کو مچی آؤ۔ شر، شر وشی منی کار نہیں۔ اللہ سلامت بکا۔ مردم کراچی نا سلام۔ وعلیکم السلام۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ ڈاڈ وشے؟ وش برابر ہے۔ ما ٹکٹے گپتگا۔ ایس او بی نا۔ اچھا۔ ابے ضروری کارے، میں فون یاد کہ بارڈر ابے ضروری کارے ہستے نا۔ ہاں۔ نو موشا ما ٹکٹ پدا کینسل کنا۔ اچھا۔ مرچی منے ہما زراں بدے۔ ہاں۔ ما پدا انشاءاللہ دو سے روچ بعد پدا کائیں رواں۔ نروگ مرچی؟ مرچی نرواں گو کارے ضروری بارڈر آؤ۔ یار، مہربانی، مہربانی۔ سلام علیکم منشی۔ وعلیکم السلام۔ جوڑ وشے بروبر ہے۔ ما سوبگین یکوی نشتگاں روڈ سر انتظار کندیں بس نیا آئیگا۔ چی ٹائم بس درکے شمے؟ جی سر، یہ بس ءِ ٹکٹ نہیں، یہ زاہد وین ءِ گوادر ءِ گے مطلب۔ یہ گوادر ءِ گے؟ یہ گوادر ءِ مجا۔ ارے، انی یکے گوما مت تو ستر منا ردی دا گڑا۔ اوہو۔ سر، بس یہ گوادر، کراچی بازار ہے، مجا۔ ہاں، بس صحیح ہے گڑا۔ شر وشے، ہاں۔